شهر توس انتخاب شده. از 25 می سال 2012 تا این جانب در وظیفه معاون رئیس ناحیه شهر توس فعالیت کرده، همچون شخصی منصبدار به حساب رفته. قصداً با استفاده مقام خدمتی جنایت قلابی را در حالتهای زیرین صادق نمود. چنانچه تخمیناً ماه مارت سال 2011 شهروندان سنگاکوف فاضلبек دادарбекович و سنگاکوف غالبشاه دادарҷонович оиди масъалаи ҳуҷҷатгузорӣ ва тайёр кардани парвандаи заминсозии қитъаи замини назди ҳавлигии хонаи истиқоматиашон мавқеи мансабии ишғол намудаи Баротовро ба инобат гирифта барои мусоидат кардан дар ин масъала муроҷиат карданд. Баротов аз чунин фурсати барояш муносиб истифода бурда бо мақсади тасарруфи молу мулки ғайр با استفاده از مقام خدمتی با باوری سنگاکوف فاضلبек دادарбекович و سنگاکوف غالبشاه دادарҷонович در آمده با راه فریب و سوء استفاده باوری به آنها وعده داد که بر عوض مبلغ معین می تواند حجت‌های خانه استقامتی سنگاکوف فاضلبek دادарбекович واقع در ناحیه شهر توس جماعت دهات نظروف دهه مرادوف ها را تیار کردن و گرفته دادن سرتیفیکات حقوق استفاده بری زمین مساعدت می نماید. سپس باراتوف با مقصد عملی نمودن نقشه جنایتکارانه خود در دوره سالهای 2011-2018 با سنگاکوف فاضلبek و سنگاکوف غالبشاه در حدود ناحیه شهر توس واخورده از آنها به وعده حجتگذاری و گرفته دادن سرتیفیکات حقوق استفاده زمین که به دایره وکالت‌های منصبیش داخل نمی شود در 5 حالت مبلغ 6200 سامانی را گرفته به منفیت خود صرف کرده به نام بردگان ضرری کلان رسانید. وابسته به حالت ذکر گردیده نسبت باراتوف محمدصالح محمودویچ با ماده 247 قسم 2 بندهای و گ کادکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده تفتیشات پیشکی آن ادامه دارد.